זהו סיפור על שייכות ועל בית. וכמו הרבה סיפורים, הוא מתחיל משאלה. איך אדם יכול להרגיש שייך למקום שהוא לא נולד בו? אבא שלי נולד במג'דל, אני נולדתי בנצרת, אני במשפחה היפה שלי. ואני כל הזמן שואלים אותי, השאלה הראשונה מאיפה אתה, התשובה הראשונה ממג'דל. وكذاك حب ابي فما هذه النعم جزاء وهذا الحب مني طاعه ومحبه ما شعر بذكره وان شاء الله كلكم تكبروا قدي اتعلمت بصف رابع بكيتا دالد ام فيصل لمده بمجدل يشوف فلسطيني شنهرس لدي الصبا ب 48 بالخروبات وكا مجدل العمق سيפורيا شلون مفيين بسفري الهستوريا المملختيين يتكوا تكال الصغير شلون يفسيق ليشول اسئله انت لما طلعتي من المجادل قد ايه كان عمرك؟ كان عمري 20 سنه وحامل بنت وماتت الله يرحمها. لما طلعتي من المجادل كيف طلعتي؟ طلعنا ماشي نركض والطياره تضر ضربوا ابن خالتي ابن عمته. كان في مستشفيات دكاتره لا فيش مستشفيات الرهبات. يعني بجيل اليوم للاسف ما فيش كثير وعي لكل الشغلات اللي مرقوها اهالينا في السابق بتخيل هذا الشيء بخليهم يعرفوا ايش هويتهم منين هن جايين شو اصلهم لوين هن بنتموا لانه احنا موجودين بمحل اللي هو كثير بين فعمليا مهم انه نحدد بالضبط احنا شو لو قام كشه لنا الاسرائيليين لتفوسوا انا لو ما بين التكميه של الفلسطينيين لخזור لاדמות שמעולם לא חיו בהם כתב לנו דורון בתגובה לכתבה קודמת. כשאני אומר לך מג'דל, אתה הרי לא נולדת שם. אז מה גורם לך להרגיש שייך? זה המולדת, זה האדמה, זה הסיפורים הקטנים של האנשים שחיו ביחד, הסכסוכים הקטנים, החתונות של האנשים, הסיפורי יום יום, שכל החברתי, כאילו זה, זה, זה חיים שלמים שהיו אנשים. ששמעת עליהם איך מה... אבא, סבא, סבתא, כל הזמן הם סיפרו על זה. וזה נכנס לבפנים. בפשט נכיר אסלק. يعني انت لما تعرف انه هون اصلك وهون جدودك وهون انت الارض هاي متشرش فيها ليش تتركها يعني انت اسا يجي حدا يطلعك من بيتك صح انت ما حدا طلعك صح اللي طلعوا هن اجدادك بس لنفرض شي يوم اجى حدا بده يطلعك بتكونش حابب انه الاجيال اللي وراك ياخذوا لك حقك اكيد بتكون ولا يلهن وكال يوتر لازدهات يم حلم של لينا لخזור لمجدل بخلوف 3 دورات يم نذخر بسيפור شونه على حلم اخر היהודים הגשימו את החלום של מאה דורות וחזרו לארץ מולדתם. יותר ויותר יהודים סרבו לקבל את הגלות כגזרת גורל. התקווה לחזור ולבנות את ירושלים הפכה משירה ותפילה למעשים ושליחות. עם 2000 שנה הזכירו שיש לנו ירושלים וזה, אנחנו ב-70 שנה... מזכירים לילדים, אומרים, פה נולד סבא, פה הרסו את הכפר, פה הקימו מגדל העמק. נראה שהשייכות לכפר ההיסטורי מתחזקת נוכח תחושת הפליטות והזרות בהווה. שמות המשפחה של פליטים ממג'דל, החיים בירדן, לבנון או נצרת למשל, מזוהים עד היום עם אותו כפר היסטורי. שו אסם לעאילת אלי כאנו? דר דרבס, ודר כסברי, ודר נחש, ודר ג'ביר סמי, לא בערב, פי דר וקד. دار واكيد احنا دار الجبال احنا عيلتنا قليله بجد يعني كما السيפור هذا الان شمتفزر اخ شومر على ذاته شلو مرجيش شيخ لمكم شبو نولد ومبكش لعصمه بيت اخر يذكر لي التسيפורين ششمتي من سابا شلي على خياف بغولا ليش بتفكري انه اغلب اليهود بقبلوش حكي العوده انا بفكرش هيك انا بتخيل لما في شرح مناسب وملائم وبالضبط ايش صار بتخيل انه الاشي انساني اكثر من اللي بالعكس ممكن انه يتفهم بفكر انه يعني ممكن اكثر شيء بخوف اليهود اذا بيسمعوا بيقولوا انه لا اذا هن بيرجعوا هاي معناها انه احنا لازم كمان نتبع يعني شرط ممكن نعيش مع بعض معروف انه مش شيء عن جد هوين مش مفهوم ضمنا انه تيجي تحكي لنا لكميه كبيره من الناس انه يلا ارجعوا على الارض وين بدهم يرجعوا ايش راح يكون في مدارس راح يكون في بنايات مين اللي راح يمول اسئله لجبهه الاופן البراكتي של שיבת הפליטים اخن خشובות אבל אולי כדאי להתחיל בשאלה ערכית.
האם אנחנו מוכנים להכיר בכך ששני העמים שייכים לארץ הזאת ומגיע להם לחיות בה? הגיע הזמן לומר בקול ברור, ארץ ישראל שייכת לעם ישראל. לגבי פלסטין, שכמו שאמרנו אין אפילו פי בערבית, כך שהמונח המושאל הזה גם הוא שווה עיון. אין דבר כזה עם פלסטיני, נקודה. אין ולא היה. בתפקרנו ליהוד אלי הון, יעני, לפי מגדל העמק פוק, נעלה, יעני, הדה, כמן אסל הום, יעני הון. בעריף הסרחה, היי כל וחד הוא שו חביב יסדה. بس بتصور لو يعني بتمنى لو بنفع نعيش كلنا عرب ويهود دولة واحدة ونكون عايشين بسلام والكل متقبل الكل وتكون المناصب مقسمة بين العرب واليهود عن جد يا ريت بس بعرفش قديش هذا الشيء واقع